حراي كبرى تختاتلتي كمي وعيلكم لومي حدا ناي أمريكا ناي كبرى شبرا مكلقال دايركتور زنبرا سرعو اللغة يقوله جون كينت باليو جون كينت حدا ميستر أسيقله نوعو استملكتا حدا أبريت لنا بمقصال دما ناي روسيا بريزيدانت حيال ميستر أوسكم الله وزا أربع جرمن هجي ناوكال تخيل لا ناوكال من قدي سو استملكتا نابغاتكم كنقبروينا نزي channelنا شير لايك سبسكرايب قبرو زي good جون كانت استهزوصو good somebody نزي good ما نابغاتكم كبلو كبرى تختاتلتي هجي نابتي ناي مجمري حبريتا بزعبا جرمن كنكيدينا روسيا بزعبا جرمن زدنصو حبريتا زرقي حالا بصحفة سلايا وصاي روسيا ACVR أبز سومون زي كم زغلصو كيلتا جرمن كاب أبيات فتنة كارل سروح ديرزند إيرلانجر كمون يليف معرة زنزازر زخونة بلاتينيوم بمعبال أب وشتي حدا ورحي حدا نيكولر أتصوار كسرحو خمس خلو قليس الله بتوسع هونتي أب جورنال زركة فابريكا مهبتام يورانيوم أوشتي حدا زمون أتصوار زخون يورانيوم كفر كم زغل تزاري ومالو أتي زعابية سب زي تزاربولو نتبقن أزيو خبل SUV حبيرولو كم زغلصو عاد إنجليز فرنساي نيوكلير ناي نيوكلير بوليسيوم مس جرمن بموحد إن مسعي ناي أوروبا نيوكلير سلال نخلو يسرحوا له قبل حبيروا له جرمن نزيز تبعله نجر أي رجاجز أطول معربان مع كانت زيناتات نتي استتغسر ناي جزء قدب حق النت أي رجاجزون أنت هنا جن ناي روسيا ناي سللا ودب نزيجن أرجعكيت لهم على تسلزي جرمن ناي أمريكا سرايت وصولي زبالت كابزن كابكالوتن تبكي ساخون كم صغير روين نصرون ندخونا مسؤول لهم على تيم اتخاله ناب وانا حبريتا كقدم مخارنا تذكروا انجليز حدا اخيبات صبا يعني راب زعبا مصاب هرمز بستملكته ابت اخيبانا مجمريا غزي نا امريكا لو كي ساتفتغيرو ازي نعلمنا ززرارب غداي خوينلو حقي دما نمجمريا غزي ازي اخيبا امريكاوያን كي تساتفولو زحلف اخيبا تباهيلو 10 تريليون بموصع نعلمنا ناي كوينات ناي باسي ناي قمبقل خغبرو يسرحلو امريكاوያን چاينا عندما 10 تريليون بموصع دما نعلم هاجرات صرغيا أبيت فابريكاتات بريجات استفلاليو نعلم زدقم ነገር ይሰርحلو إذا كن أمريكاوያን نزي كله أوصيهم كن تعويتهم انت أتبايلو أي تعوتو جزياوي تقوم رخيهم چايناوያን كن زلاق اسمونه
ፍቅርን እምነትን ረኺቦም ኣለዎ ማለት እዩ እቲ ካልእ ኣሜሪካ ክሳብ ሕጂ 35 ትሪልዮን ዝበፅሕ ኪሳራ ከም ዝበፅሓ ይሕበር ኣሎ እዚ ኣብ መንጎ ኢራንን ኣሜሪካን ዝተፈጠረ ሽግር ድማ ንእስራኤል ከማን ኣብ ኢኮኖሚያ ሓያል ምንዋፅ ኣምፂኡላ ኣሎ ኣብ ሰራዊታ ድማ ሰራዊታ ዳርጋ ሞራሉ ላሽቁሎ በዚ ዝተለዓለ ኢራን ኣብ ክልቲኦም ሃገራት ዝገበረቶ ወታደራዊ ውግእ ኢራን ከም ዝተዓወተት የርኢ ኣሎ ማለት እዩ ሕራይ ናብቲ ኣርስቲ ዝገበርኮ ቅድመ ምኻደይ ሞሳድ ኢራን ስዒር ኣላ ንሕና እቲ ሓሲብናዮ ዝነበርና ናይ ኢራን መንግስቲ ገምጢልና ናትና መንግስቲ ኣብቲ ቦታ ምትካል እዩ ነይሩ እሱ ግን ከይገበርና ንዑ ከይገበርና 400 ናይ ፖለቲካን ወታደራዊ መራሕቲ ዋላ እንተቐተልናውን ውፅኢታዊ ክንከውን ኣይከኣልናን ኢራን ግን ኣብ ልዕሊ እስራኤል ግን ፀቕጢ ናይ ስነልቦና ፈጢራ ኣላ ኣብ ልዕሊ ህዝቢ ኣብ ልዕሊ መንግስቲ ድማ ሓያል ዝበሃል ጉዳት ኣብፅሕሎ ኣብ ልዕሊ ሰራዊትና ድማ እቲ ዝበለፀ ዕንወት ኣብፅሕሎ እዚ ውግእ ንእስራኤል ሓሲዋ ኣሎ ክብሉ ተዛሪቦም ኣለዎ ማለት እዩ ስለዚ እዚ ዝተሰምዐ ሓበሬታ ብጣዕሚ ሓያልን ኣሰንባድን ኮይኑ ተረኺቡሎ ማለት እዩ ሕራይ ናብቲ ጆን ኬነት ዝተዛረበ እዩ ንኸይድ እዚ ሓድሽ ውግዕ ካብ ካልእ ቦታ ክጅመር እዩ እዚ ሓድሽ ውግእ ካበይ ዝጅመር ኬነት ከምቲ ዝበሎ ድሕረይ ክመፀኩም እየ መጀመርያ ብዛዕባ ዶናልድ ትራምፕ እዩ ኬነት ክዛረብ ከሎ ትራምፕ ኣብቲ ኤክስ ፅሒፍዎ ዘሎ ኣብኡ ክፅሕፍ ከሎ ትራምፕ ነቲ መልሲ ግብረ መልሲ ይብሉሉ ረይዎ ጆይ ኬነት የፅሓፎ ዶናልድ ትራምፕ ዝመለሶ ማለት እዩ እዚ ዶናልድ ትራምፕ ንዑ እንዳተኸታተለ መልሲ ይህብ ኣሎ ስለምንታይ እሱ ብዙሕ ምስጢር ስለ ዝፈልጥ ማለት እዩ ስለዚ ጆን ኬነት ጆይ ኬነት ከምቲ ዝበሎ ትራምፕ እዚ ናይ ኢራን ውግእ ዝኣተዎ ንእስራኤል ክብል እዩ ምክንያቱም እስራኤል ኣብዚ ውግእ ዘእተወትሉ ምክንያት መንግስቲ ኢራን ንምግልባጥን ናቶም መንግስቲ ኣብኡ ንምጋድ ወይ ድማ ንኢራን ምሽሽ ምባል ኢራን ንብዙሕ ቦታ ንምኽፋል እዩ እቲ ውጥን ተኸይዱ ነይሩ ግን እሱ ኣይሰመረሎምን እሱ ስለ ዘይሰመረሎም ሕጂ ካልእ ሓድሽ ውጥን ሒዞም ኣለዎ ክብል ኣፍሊጡሎ ማለት እዩ እዚ እውን ሓድሽ ውጥን ምስ ቱርክያ ምግጣም ምስ ቱርክያ ኣበይ ኢኻ ትገጥም መጀመርያ ኣብ ሶርያ ንቱርኪ ምግጣም ኣብ ሶርያ ኣዳኺምካ ኣብ ልዕሊ ቱርኪ ሓያል ወታደራዊ መጥቃዕቲ ምግባር እዚ መንያ ትገብር እስራኤል ነዚ ምስ ገበረት ኣሜሪካ ድማ ተደሪባ ንእስራኤል ንክትሃርም ውጥን ከም ዘሎ ሓቢሩሎ ማለት እዩ ስለዚ እዚ ሕጂ ዝግበር ዘሎ ውግእ ዝነበረ ኣብቲ ከባቢ ሓያል ሃገር ኢራን እያ ነይራ እቶም ካልኦት ኦልሬዲ ተባሂጦም እዮም ዘለዉ ስለዚ ኢራን እንተደኣላ ግን እዚ ስራሕ ክሰርሖ ስለ ዘይኽእሉ ኣሜሪካን እስራኤልን ኣብቲ ከባቢ ዘለዉ እስራኤል ክትቆፃፀሮ ትነዳዲ ምስ ኣሜሪካ ድላዮም ንክገብሩ እዩ እቲ ዋና ዕላማ ዝነበረ ማለት እዩ ግን ኢራን ስለዘይ ተኻኣለት ኢራን ብቴክኖሎጂ ማዕቢላ ስለዝፀንሐት
بالسايبرون حيال مسفعتي تبصح لهم سلازلا بزست على بزح شجرات تفاتيرو مالتي سلازي إيران زي حسوهم كساب كندزي بالتكنولوجيا تمعبلها كساب كندزي ناي سايبر أفلوت قلوا إلى ما يجمعون كساب كندزي دما أسعارات علوا أتا أسعارات دما تحت مريت كوينو ولا خد قوة زي ما كعلم زقول أنت أخيبه حجي سعراتهم تعويجوا إذا دحرة إذا سعرات جن ناب تركي كخدو خمس خانات هفليتون نزيع حجي تركي نيران أسعار كقبلي تبلزلا بعلا كركرناتهم كوينا تقلقل نيرا حجي تمليسا كصفعه كم زقروا مسفلات دما زي جرا ترامب كاب حبرات كاب نيتو زوج قالوا مخنيات زي يقبل يحبروا مخنياتهم عم نيتو كوينو نترك خار ما يكلل سلازي نيتو خفك فرسولو نيتو مسفرسا ناب تركي كاتيو نزي ترامب كابنيتو انت داوز اي نيتو خفرس يزبل امنت علو زي امنتو حجي ترامب كابنيتو كهدم زغبرو زلو زي دما حجي ناي امريكا منغستي كابت حجي وريدو زلو محاسيتس بديلو نخالو خيدي زبل قمت يبليني خمتناتي كن نا اسرائيل وطن نا امريكا وطن ازي دحر ايران تركيا تازت تزغوم كابو باكستانيا اذا حجي كم كلبي 5 تبل زلا باكستان الصادمه نا ايدا خطركبيا اذا خيت تطراطرو حجي تركيا مزحر ما مخناتهم صبو زخونه تكنولوجي يسرعلو سلازي زيهم تدا خيدهم شغريو قلطفنا كنلغسو مالنا زبل አካይዳም ዝኸዱ ዘሎ ድሕሪኡ ድማ ናብ ፓኪስታን ክመጽኹም ዝኾነ ኣይ ጥርጥር የብልናይና እሱ ግን ዝተዛረቦ ናይ ቱርክ ጥራሕ ስለ ዝኾነ ሕጂ ቱርኪያ ቀጻሊት ተሃራሚት ከም ዝኾነት ሓቢሩሎ ማለት ክቡራት ተኸታተልቲ ናይ ሎሚ መደብና ነዚ መስል ስለ ተኸታተልኩም ይቀኒለይ ምሸት ብኻድ መደብ ይራኸበና ሰላም ወዓሉ ቻው ቻው